الحمد لله. الحمد لله وحده وحده. والصلاة والسلام على من لا نبي بعده. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. طه ما أنزلنا عليك القرآن لتشقى. إلا تذكرة لمن يخشى. تنزيلا ممن خلق الأرض والسماوات العلى. وقال رسول الله صلى الله عليه وسلم: أحب الدين إلى الله بالحنيفية السمحة. صدق الله وصدق النبي الأمي الهاشمي الكريم. درود شریف بوانت۔ اللهم صل على روح محمد في الأرواح، وصل على جسد محمد في الأجساد، وصل على قبر محمد في القبور. قدم قدم پہ برکتیں، نفس نفس پہ رحمتیں، جہاں جہاں سے وہ شفیع عاصیاں گزر گیا، جہاں گزر نہیں ہوئی، وہاں ہے رات آج تک۔ وہیں وہیں سحر ہوئی، جہاں جہاں گزر گیا۔ اب میری نگاہوں میں جچتا نہیں کوئی، جیسے میرے سرکار ہیں، ایسا نہیں کوئی۔ کہتی ہے یہی طور سے اب تک شب معراج، دیدار کی طاقت ہو تو پردہ نہیں کوئی۔ منی محترمیں، قابل صد احترامیں جمعہ ءِ گوشداروکیں عزیز و دوست واجہاں، مروچی 17 اکتوبر 2025 عیسوی، 23 ربیع الثانی 1447 ہجری، ما اور شما جمعہ نمازا چہ پیسر مختصریں وقتے تہا قرآن و حدیث درس توکا شامل نے۔ دعا بکنے اللہ رب العالمین میگ و شمے حاضری آرا وتی بارگاہ قبول بفرمائنی۔ من محترمیں دوستاں، انچو کہ گوستگیں جمعہ من شمے دیما امام الانبیاء حبیب کبریا، امام المرسلین سید الثقلین جناب محمد عربی صلی اللہ علیہ وسلم بابرکتیں جسم اقدس بارہا واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم جسم برکاتانی بارہا چیزے الفاظ و چیزے گفتگو شمے گوش گزار کو۔ مرچی پدا ان شاء اللہ تعالی اللہ نبی صلی اللہ علیہ وسلم جسم اقدس ہما پاد مبارک کہ اللہ رب العالمین بلائیں ناز و نعمتے گوما بنائینتگاں، واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم پاد مبارکانی تذکرہ قرآن و حدیث روشنائی شمے دیما بیان کناں کہ اللہ رب العالمین واجہ ہر عضو کہ بنائینتا، چاہے واجہ چم مبارک بباں، گوش مبارک بباں، زبان مبارک ببی، ہر اعضا رب العالمین بے مثال و با کمال بنائینتا۔ من محترمیں دوستاں، قرآن کریم اللہ رب العالمین یک انچیں کلامے بنائینتا کہ ہر پیغمبر سرا وہدے کہ اللہ کتاب نازل فرمائیں، باز کم و پیغمبر اے وڑیں بباں کہ آہانی تعریف ہما کتاب توکا موجود ببیتیں۔ لیکن میگ و شمے پاکیں پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ہما ہستی ہیں کہ قرآن کریم سورۃ الفاتحہ چی بگر تا کہ سورۃ الناس تک قرآن کریم 114 سورت توکا گویا کہ اللہ رب العالمین واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم تمامیں جسم مبارکہ را قرآن کریم توکا بیان فرمائیں۔ جاگہے اللہ رب العالمین واجہ چم مبارکانی تذکرہ کاں، جاگہے گوش تذکرہ کاں، جاگہے زبان مبارک تذکرہ کاں، جاگہے لنٹانی تذکرہ کاں، جاگہے دستانی تذکرہ کاں۔ یعنی واجہ زندگی ہر پہلو رب العالمین قرآن توکا مان کتا۔ ما اے گوشیں کہ اللہ رب العالمین گویا کہ واجہ پوریں عکسارا، پوریں فوٹوارا اللہ رب العالمین قرآن توکا ایر کتا، تاکہ قیامت تک مردم بیاں، آ ہما کہ واجہ را ندیستا، آ گوشا مئے پیغمبر چونینے بوتا، مئے پیغمبر چونینے بوتا۔ اللہ گوشی منی پاکیں پیغمبر دیما را چارگ لوٹے، بروئے سورہ والضحی بچارے۔ واجہ زلفانا چارگ لوٹے، بروئے سورہ واللیل بچارے۔ واجہ دیم مبارک روشنائی و خوبصورتی را چارگ لوٹے، بروئے والفجر بچارے۔ واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دست مبارکاں چارگ لوٹے، بروئے سورۃ الفتح بچارے۔ واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم زبان را چارگ لوٹے، واجہ لنٹانا چارگ لوٹے، بروئے سورۃ القیامہ بچارے۔ یعنی واجہ ہر ادا رب العالمین قرآن توکا نقش فرمائتا، تاکہ قیامت تک آؤکیں انسان منی حبیب بارا وہدی کہ سوچگا لگاں کہ آ چونینی بوتا، آ منی کلام آرا بوانا و حبیب فوٹو آرا، حبیب عکس آرا وتی دل توکا محفوظ بکناں۔ جناب محمد عربی صلی اللہ علیہ وسلم وہدے کہ اللہ نیمگا مردمانا توار جاں، کافر واجہ را باز تکلیف دیاں، پریشان کناں۔ یک رندے واجہ کرا ابو جہل، نضر بن حارث، مطعم بن عدی واجہ کرا اتکاں، گوشگا لگتاں، یا محمد، انک لتشقی، اے محمد، تو وتارا سک باز تکلیف توکا مان کتا۔ حیث ترکت دین آبائک، ہمائیں کہ تو وتی پت و پیرکی دینارا یلہ داتا، تو وتارا تکلیف توکا مان کتا۔ وہدی کہ واجہ طائف میدانا مردمانا دین نیمگا توار جاں، اللہ نبی صلی اللہ علیہ وسلم سربرا کافر سنگ دور دیگا لگاں، سنگ جنگا لگاں۔ اللہ نبی جسم مبارک خونا چی پر بی، خونا چی لہو لہان بی۔ نوں آ گوشگا لگتاں، ہمائیں کہ تو وتی پت و پیرکی دینارا یلہ داتا، تو ہمائیں تکلیف توکا ئے۔ من محترمیں دوستاں، کدی کدی اللہ نبی صلی اللہ علیہ وسلم ہمینچو زیادہ غم توکا بوتا، ہمینچو زیادہ تکلیف توکا بوتا کہ ما مردمارا سیدھیں راہ نیمگا توار جنگاؤں، مردم منارا تکلیف دیگاں، پریشان کنگاں۔ وہدے کہ ابو جہلا، نضر بن حارثہ، مطعم بن عدی ای وڑ گو، اللہ نبی فرمائیت، الا من تکلیف نہ اوں، پریشان نہ اوں، بلکہ بأن دین الاسلام هو السلام والقرآن هو السلام۔ اللہ رب العالمین ای دین اسلام را یک سلامتی بنائیتا، امن و امان و اطمینان جاگہ بنائیتا۔ قرآن کریم را اللہ رب العالمین امن و امان و اطمینان جاگہ و ٹھکانہ بنائیتا۔ من تکلیف نہ اوں۔ آ دوبارہ گو، بل انت تشقی۔ کدی گندے یک گپے مردم کنا تو شین نہ، ما ای وڑ نہ اوں۔ تو بلکہ بیمار ئے، چی ما ای وڑ بیمار نہ اوں، چی نہ بیمار ئے تو نہ منگا ئے۔ ایشان دوبارہ واجہ را انچو گو، بل انت تشقی، تو تکلیف ئے، ہمائیں کہ تو وتی پت و پیرکی دینارا یلہ داتا۔ ہاں؟ یکی خدائے نیمگا مردمانا توار جنگا ئے۔ من محترمیں دوستاں، اللہ نبی صلی اللہ علیہ وسلم اے کلماتانی گوما، اے لفظانی گوما کہ دین اسلام سلامتی نامیں، قرآن سلامتی نامیں، سلامیں، پرچا کہ سلام اللہ نامیں۔ من محترمیں دوستاں، ما وہدی کہ قرآن کریم را واناں، فرمائیتی، هو اللہ الذی لا الہ الا هو۔ اللہ تعالی ہما ذاتیں کہ آیا چہ علاوہ کس عبادت لائق نہیں۔ الملک القدوس السلام۔ اللہ رب العالمین بادشاہانی بادشاہیں، اللہ رب العالمین قدوسیں، پاکیں ذاتیں، اللہ رب العالمین سلامیں، سلامتی والیں ذاتیں۔ ہمیں واسطہ اللہ نبی نمازا چہ بعد دعا کتا، اللہم انت السلام، یا اللہ تو سلام ئے، ومنک السلام، اور سلامتی و صحت تئی نیمگا چہ بنتے، و الیک یرجع السلام، اور تئی نیمگا ہی سلامتی گپ و تران کاہنتے۔ ہاں؟ فحینا بالسلام، یا اللہ مارا زندگ کنے، سلامتی و عافیت گوما زندگ بکاں، یہاں تک کہ وہدی کہ ما مراں، دنیا را یلہ دیاں، وادخلنا برحمتک دار السلام، یا اللہ، مارا وتی رحمت و کرم نوازی گوما دار السلام یعنی جنت عطا بفرمائیں، جنت مارا داخل بفرمائیں۔ من محترمیں دوستاں، اللہ رب العالمین سلامیں ذاتے، سلامتی والیں ذاتے۔ نو اللہ رب العالمین پیغمبر اکرم امام الانبیاء صلی اللہ علیہ وسلم ذریعہ مارا جنت نیمگا توار جاں۔ سورہ یونس آیتیں۔ اللہ رب العالمین فرمائنی، واللہ یدعو الی دار السلام۔ اللہ رب العالمین شمارا درساں دار السلام یعنی جنت نیمگا توار جاں۔ جنت نیمگا مردمانا توار جاں، پرچا کہ اللہ سلامیں اور جنت سلامتی لوگیں اور اللہ مارا دین عطا فرمائیں تا آ دین، دین اسلامیں۔ واجہ فرمائے تو پریشان نہ ہو، اللہ ہمارا ہما دین کہ داتا آ سلامتی والائیں دینے۔ دومی واقعہ، اللہ نبی صلی اللہ علیہ وسلم نماز وانگائیں، تہجد وانگائیں، زیادہ اشتگائیں، قرآن کریم تلاوت کنگائیں، حتی تورمت قدماہ، زیادہ اشتگے وجہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم پاد مبارک گوات گتاں، گوات گتاں۔ وہدے کہ پاد گوات بوتاں، اللہ رب العالمین برداشت نبو۔ اللہ جناب جبریل را دیم the. جناب حضرت جبریل علیہ الصلوۃ والسلام واجہ کرات عرض کو، یا محمد، ابق علی نفسک، اے محمد، وتی نفس سرا، وتی ذات سرا، وتی جند سرا رحم بکن، فإن لها علیک حقا، پرچا کہ تئی ذات، تئی جند، تئی سرا بلائیں حقے استیں۔ یعنی سجیں شپا آگاہ مبو، سجیں شپا تہجد موان، بلکہ نیم شپا بوپس و نیم شپا آگاہ ببو۔ پوریں شپا عبادت مکن کہ تئی پاد گوات گرگا۔ جناب حضرت جبریل علیہ الصلوۃ والسلام فرمائیں، طٰہٰ، اے طٰہٰ، قرآن سورت طٰہٰ، طٰہٰ واجہ نام ایں۔ طٰہٰ کئیں بھئی؟ واجہ نام ایں۔ نو مفسرین کرام ادا سے وشیں گپ کشاں کہ طٰہٰ معنی چی ایں؟ چہ اللہ جاگہ واجہ را گوشتا یاسین۔ ہاں؟ جاگہ اللہ رب العالمین واجہ را دگہ اندازے توار جتا، جاگہ دگہ اندازے توار جتا، بلے ادا اللہ گوشگائیں طٰہٰ، اے منی طٰہٰ پیغمبر۔ طٰہٰ مطلب چی؟ بچار واجہ پاد کہ گوات گتاں، اللہ رب العالمین ہمیں سورت دیم the, سورہ طٰہٰ ابتدائی آیات دیم داتا۔ منی محترمیں دوستاں، امام ثعلبی رحمت اللہ علیہ فرمائنی، طٰہٰ اشی معنی طوبیٰ، طوبیٰ جنت توکا یک بلائیں درچکے نامیں، اور ہا اشی معنی ہاویہ، ہاویہ جہنم توکا یک بلائیں کنڈی۔ بأنه أقسم الجنة والنار، گویا کہ اللہ رب العالمین طٰہٰ ذریعہ جنت قسما ورگائیں، ہا ذریعہ جہنم قسما ورگائیں۔ اور واجہ را گوشتی طٰہٰ، اے منی پاکیں پیغمبر، من خدا جنتے بھی قسمیں، من خدا جہنمے بھی قسمیں۔ یا اللہ گپ چی؟ بیا منی محترمیں دوستاں، دومی تفسیر توکا طٰہٰ معنی چی؟ فرمائیتی، یا مطمع الشفاعة للأمة، اے ہما ذات کہ قیامت روچا تو وتی امت سفارشا کنے، ہا معنی ویا ہادی الخلق الی الملة، اے ہما ذات کہ مردمانا تو توار جنے دین اسلام نیمگا۔ سیمی تفسیر، منی محترمیں دوستاں، طٰہٰ معنی طاہر، طاہر معنی پاک ہونے والا۔ گویا کہ رب العالمین گوشگائیں، یا طاہرا من الذنوب، اے ہما ذات کہ رب العالمین ترارا تمامی گناہ چی پاک کتا، و یا ہادیا الی علام الغیوب، اے ہما ذات کہ تو مردمانا علام الغیوب، غیب زانوکیں ذات نیمگا توار جنے۔ گویا کہ طٰہٰ ءِ توکا اللہ رب العالمین سے طریقہ وتی پاکیں پیغمبرا را توار جا۔ ہاں؟ طٰہٰ، اے منی پاکیں پیغمبر، منا جنت ءِ قسم ایں۔ ہاں، اے منی پاکیں پیغمبر، منا جہنم ءِ قسم ایں۔ طٰہٰ، اے ہما پیغمبر کہ قیامت ءِ روچا تو وتی امت ءِ سفارشا کنے۔ ہاں، اے ہما پیغمبر کہ تو مردمانا اللہ ءِ نیمگا توار جنے، دین ءِ نیمگا توار جنے۔ اور زیادہ مفسر گوشاں کہ طٰہٰ، طٰہٰ ءِ معنی یا رجل، اور رجل ءِ معنی مردین، پاکیں مردین، یا رجل، گویا کہ اللہ تعالی واجہ را توار جنگائیں کہ اے مردین، اے واجہ، متوجہ ببو۔ منی محترمیں دوستاں، واجہ پاد مبارک گوات گتاں، زیادہ عبادت وجہ، زیادہ اوشتگ وجہ۔ رب العالمین فرمائیت کہ ما انزلنا علیک القرآن لتشقی۔ اے منی پاکیں پیغمبر، ما قرآن ای واسطہ نازل نہ کتا، قرآن ما ای واسطہ تئی دل ءِ توکا محفوظ نہ کتا، لتشقی، کہ تو وتارا تکلیف ءِ توکا مان بکنے۔ اے منی پاکیں پیغمبر، اے قرآن ای واسطہ نیتکا کہ تو سجیں شپاں، سجیں شپاں آگاہ بہ بے اور قرآن بوانے، موپسے، اے جسم ءِ تئی سرا حق استیں۔ ہاں؟ بوپس، آرام بکن، پدا پادا قرآن ءِ تلاوت ءَ بکن۔ بوپس، آرام بکن، پدا پادا تہجد بوان۔ اے منی پاکیں پیغمبر، ما اے واسطہ اے قرآن تئی سرا دیم نہ داتا کہ تو اے محمد وتارا تکلیف بدیے، تکلیف ءِ توکا مان بکنے۔ منی محترمیں دوستاں، نکتہ گپا گوش دار۔ اللہ رب العالمین اے سورت ابتدائی آیاتانی توکا اللہ ءِ نبی ءِ پاد مبارکانی ذکر کو۔ اے منی پاکیں پیغمبر، تئی پاد گوات گرگاں، ہمے واسطہ من اے سورت ءَ را نازل کنگا اوں۔ تو پادانی درد ءِ تکلیف ءِ توکا ئے، ہمے واسطہ من اے سورت ءَ را نازل کنگا اوں کہ تو اے محمد وتی پادانا انچو تکلیف مدے، تو اے محمد وتی پادانا انچو مشقت ءِ توکا مان مکن۔ چر اللہ وتی محبوبیں پیغمبر چنچو دوستیں۔ ہاں، ہر زندگی ءِ ہر قدم ءِ سرا اللہ رب العالمین ءَ واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ فکر کتا۔ اللہ ءِ نبی ءِ، اللہ وت واجہ فکر کتا کہ اے محمد تو تکلیف مہ بے۔ ہاں؟ دین ءِ واسطہ واجہ چنچو قربانی داتا، چنچو قربانی داتا، لیکن ایشا چی باوجود اللہ رب العالمین گوشگائیں، اے محمد، قرآن اے واسطہ نیتکا کہ تو وتارا تکلیف بدیے، پریشان بکنے۔ منی محترمیں دوستاں، اللہ رب العالمین ءَ واجہ پاد مبارک چنچو دوست باں۔ اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم، امام قسطلانی رحمت اللہ علیہ فرمائنی، واجہ مکہ ءِ توکا روگائیں، مکہ ءِ سرزمین ءِ سرا روگائیں، رب العالمین ءَ واجہ قدم مبارکانی لگتگیں آک ہمینچو دوست باں کہ رب العالمین فرمائنی، لا اقسم بهذا البلد، اے منی پاکیں پیغمبر، منارا اے مکہ ءِ قسمیں، اے شہر ءِ قسمیں۔ بچار، یکے واجہ پاداں اور یکے ہما زمینیں کہ واجہ پاد لگگاں۔ اللہ ادا چی گوشگائیں؟ پادے قسمی نہ وا، پاد وتی جاگہ، گوش دار، پاد وتی جاگہ، پاد ہما آکانی سرا کپگاں، اللہ ہما آکانی قسم ورگائیں۔ پادے رتبہ، پادے درجہ سک بلندیں۔ ادا اللہ رب العالمین گو اقسم، اقسم، من قسم وری، بهذا البلد، اے شہرے، اے مکہ قسم وری۔ پرچا؟ پرچا کہ ہاکانی سرا کئی پاد ایراں بھئی؟ محمد عربی صلی اللہ علیہ وسلم۔ منی محترمیں دوستاں، وہدے کہ من سورۃ التین ءَ رواناں، اودا اللہ رب العالمین چار چیزانی قسم ءَ ورگائیں، چار چیزانی قسم ءَ ورگائیں۔ آنی توکا چہ یکے اللہ رب العالمین مکہ ءِ قسم ءَ ورگائیں۔ فرمائیتی، وهذا البلد الامین۔ اے منی پاکیں پیغمبر، اے امن و امانی، اطمینانی جاگہ، اے شہر، اے مکہ ءِ منارا قسم۔ نو منی محترمیں دوستاں، سوال اشیں، من تو وہدے کہ قرآن ءَ را جست کناں، اے قرآن، اللہ رب العالمین مکہ ءِ قسم ءَ پرچا ورگائیں؟ مکہ ءِ سرزمین ءِ قسم ءَ پرچا ورگائیں؟ حالانکہ اودا بیت اللہ بھی موجود ایں، اودا حجر اسود بھی موجود ایں، اودا مقام ابراہیم بھی موجود ایں، اودا غلاف کعبہ بھی موجود ایں، اودا صفا و مروہ ءِ کوہ بھی موجود ایں، اودا عرفات ءِ میدان بھی موجود ایں۔ حالانکہ عرفات ءِ میدان ہما میدانی منی عزیزاں، حج کنوک وہدے کہ حج کنگا لگی، حاجی وہدے کہ منا روتیں، بیت اللہ ءِ طواف کن، حجر اسود ءَ را چکی، تمامیں کارانا بکن، اگر عرفات ءِ میدانا مرو، آئی ءِ حج ءَ را اللہ پاک قبول نہ کنتیں، آئی ءِ حج ءِ جند نبی۔ آئی ءِ حج نبی۔ عرفات اودائیں، جب تک حاجی حج ءَ عرفات ءِ میدان ءَ مرو، آئی ءِ حج نبی۔ بلے بچار، اللہ عرفات ءِ میدان ءِ بھی قسم نہ وا، عرفات ءِ میدان ءِ نامے نہ گے، منا و مزدلفہ ءِ نامے نہ گے۔ نو وہدے کہ من تو قرآن ءَ را جست کناں کہ اے قرآن، اللہ رب العالمین اے مکہ ءِ قسم ءَ پرچا ورگائیں؟ کئی وجہ اے مکہ ءِ قسم ءَ ورگائیں؟ قرآن کریم ءَ فرمائیں، وانت حل بهذا البلد۔ اے منی پاکیں پیغمبر، من اے مکہ ءِ قسم ءَ ہمے واسطہ ورگاؤں، اے سرزمین ءِ ہاکانی قسم ءَ ہمے واسطہ من ورگاؤں کہ تو اے محمد اے مکہ ءِ سرزمین ءِ تہا موجود ئے۔ ہاں، انت، اے منی پاکیں پیغمبر، تو حل، تئی ٹکانہ، تئی جاگہ، بهذا البلد، اے شہر ءِ توکائیں۔ ہمے واسطہ من اے رب اے مکہ ءِ قسم ءَ ورگاؤں۔ ہاں؟ اے واجہ ءِ پاد مبارکانی رتبہ ایں، پاد مبارکانی درجہ ایں کہ اللہ رب العالمین آہانا وتی کلام ءِ توکا، قرآن ءِ توکا بیان کنگا ایں۔ من شروع ءَ گو، شروع ءَ من گو، پوریں قرآن گویا کہ اللہ رب العالمین ءَ واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ ذات مبارک ءِ نقشہ بنائینتگ و دنیا والہانی واسطہ دیم داتا۔ منی محترمیں دوستاں، اللہ رب العالمین ءَ وہدے کہ واجہ ءِ سرا سورہ طٰہٰ نازل فرمائیں، نو اللہ فرمائیں، اے منی پاکیں پیغمبر، ما قرآن اے واسطہ دیم نہ داتا کہ تو وتارا مشقت ءِ توکا مان بکنے، تو وتی پادانا تکلیف بدیے، الا تذکرۃ لمن یخشیٰ، بلکیں قرآن ما ہمے واسطہ دیم داتا کہ تو اے قرآن ءِ ذریعہ مردمانا بترسینے جہنم ءِ آسا چی، مردمانا جنت ءِ نیمگا توار بکنے۔ اے قرآن من نصیحتی بنائینتا دیم داتا۔ ما وہدے کہ قرآن ءِ صفات ءَ را جست کناں، اے قرآن اللہ پاک ءَ ترا را چون دیم داتا؟ رب العالمین فرمائنی، تنزیلا ممن خلق الارض والسماوات العلی۔ اے قرآن ہما ذات ءِ نیمگا چہ اتکا کہ آیا آسمان بنائینتا، آیا زمین بنائینتا، آیا تمامیں کائنات ءَ را بنائینتا۔ اے محمد، اے قرآن ہما ذات ءِ نیمگا چہ اتکا۔ ہمے واسطہ واجہ فرمائیں، اے ابو جہل، اے نضر بن حارث، مطعم بن عدی، ما تکلیف نہ اوں، بلکہ اللہ قرآن ءَ را سلامتی والا بنائینتا۔ واجہ کہ گپ جا، ما تکلیف نہ اوں۔ اللہ سورہ طٰہٰ ابتدائی آیت نازل کتا۔ ہاں؟ واجہ دیراں اوشتگا، نماز وانگا، تہجد وانگا۔ اللہ رب العالمین اے سورہ طٰہٰ ابتدائی آیت نازل فرمائینتا۔ اے منی پاکیں پیغمبر صلی اللہ علیہ وسلم، وتارا انچو تکلیف مکاں، انچو پریشان مکاں۔ کدی کدی واجہ نشتا پریشان بوتا، واجہ پریشانی بھی اللہ برداشت نہ بو۔ اور اللہ رب العالمین سورۃ الکہف آیتاں نازل فرمائیں، فرمائیتی، لعلک باخع نفسک، اے منی پاکیں پیغمبر، نوں تو وتی جندارا ہلاک کنگائے، تو وتارا ختم کنگائے، وتی جسم ءِ گوشتارا تو وارتا، پہ ہمے گپ ءِ سربرا ألا یکونوا مؤمنین، کہ اے مردم پرچا مسلمان نہ باں، پرچا ایمان والا نہ باں۔ واجہ غم، واجہ پریشانی دنیا ہمے بوتا کہ مردم دین اسلام ءِ تہا داخل بباں۔ یا ایھا الذین آمنوا ادخلوا فی السلم کافۃ۔ اے ایمانداراں، ہما کہ ایمان والاں، اللہ آناں گوشگائیں کہ مکمل اسلام ءِ تہا داخل ببے۔ چی مطلب ایں؟ اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ءِ گپاں بزورے، واجہ آورتگیں احکاماتانی سرا عمل بکنے، اللہ رب العالمین شمے واسطہ کامیابی لکھتا۔ ہاں، کامیابی مردم کجامیں؟ فرمائیتی، فمن زحزح عن النار وادخل الجنۃ فقد فاز۔ کامیابی مردم ہمائیں، کامیابی مردم ہمائیں کہ آ جہنما چی ببچی اور جنتا داخل ببی۔ زحزح عن النار، جہنما چی ببچی، وادخل الجنۃ، آئیارا جنت توکا داخل کنگ ببی، فقد فاز، بزاں کہ اے انسان دنیا و آخرت کامیاب ایں۔ پرچا؟ ہمے آیت آخری اللہ فرمائیں، وما الحیاۃ الدنیا الا متاع الغرور۔ دنیا دھوکہ ءِ جاگہ ایں، دھوکہ ءِ جاگہ ایں۔ دوست، سنگت، برات، عزیز، پت، مات، گوہار، برات، جب تک دنیا ءَ ترا ساتھ دیگا، جب تک دنیا ءَ ترا ساتھ دیگا۔ ارے انسان ءِ روح جب تک جسم ءِ توکا ایں، ہرکا ترا عزت داں، ہرکا عزت داں۔ واجہ، واجہ، ہمے واجہ کہ یک روچے وفات کاں، آئی ءِ روح چہ جسما چی در کے، کس نہ گوشتی واجہ۔ ہرکا گوشی کہ میتا جلدی ببرے، جنازہ ٹیم بوتا۔ کدی اشکتا گوشی کہ واجہ ببرے جلدی، جنازہ ٹیم بوتا؟ کدی اشکتا؟ پرچا؟ اے انسان چے غرور بکاں؟ انسان چے تکبر بکاں؟ انسان ءِ غرور، انسان ءِ تکبر، نام نمود درو ہاک ءِ توکا ملاں ختم بنتے۔ صرف یکیں روح در بے۔ اور روح چی؟ کافراں واجہ جست کوئی روح چی؟ یسألونک عن الروح، روح ءِ بارا ترا جست کناں کہ روح چی؟ اے محمد، اشانا بگو، قل الروح من امر ربی، روح منی رب ءِ حکم ایں۔ اللہ ءِ حکما چی؟ عیسیٰ جستنا روگائیں، پیداکیں، اے اللہ ءِ حکما چی بوگا۔ ما یک بادشاہ واقعہ شمئے دیما پیسرا بیان، بلائیں گمنڈی بوتا، بلائیں تکبر کنوکی بوتا۔ فرمائنتی، غرور تا نمود تی، ہٹو بچو کی تی صدا۔ تکبر ءِ توکا، غرور ءِ توکا، کاٹن ءِ گدا یارا گورا، شریں سواریاں سوارا، وہدی کہ راہ پیداکا، مردماں گو دور آئے، دور آئے، واجہ کارے راہ را پچ کنے کہ بلی روتیں۔ ہاں؟ ہٹو بچو کی تی صدا، شی دور آئے، راہ را پچ کنے پیداکیں۔ غرور تا نمود تی، ہٹو بچو کی تی صدا۔ اور آج تم سے کیا کہوں، لحد کا بھی پتہ نہیں۔ مرچی بروئے جست کنے کہ پلانی قبر کجائیں؟ خدائے قسم، یک مردمے بھی اے وڑینی تیار نبی کہ آ تئی قبر آرا بپٹیت و در بگیجیتیں۔ چی باریں ہمیدا بوتا، باریں بچارتے تاکہ آئی بپٹاں، قبر گوں ہاکاں گاریں۔ انسان چی تکبر بکاں؟ ہاں، بس صحت مندیں، سلامتیں، گوشی منو۔ اے بادشاہ، منی محترمیں دوستاں، سواریا سواریں، شکاریں واسطہ درت یک جاگہیا، آپ ختم بوتاں، ہمینچو تناگے کہ آپ نزدیکا نیستا کہ آپ بواں۔ اے کوہارا پٹگائیں، آ سارارا پٹگائیں، آپ نیستیں۔ یک جاگہی وپت۔ پہ ہمے امیدا گوشی نوں ما بلکیں میریں۔ منی محترمیں دوستاں، اللہ رب العالمین آئیے امتحان واسطہ یک فرشتہ دیم دام، برو اشی کرا یک گلاس آپ ببر، گلاس آپ یاو پادت۔ آئی کہ آپ دیستاں، آئی چم روشنا بوتاں۔ بلے آ فرشتہ گوں، اے آپ من ترا ہما وقتا تک نہ دئیں، جب تک تو منارا وتی نیم بادشاہیا نہ دیئے۔ چنچو بادشاہی بھئی؟ نیم بادشاہی۔ آئی وچی ہمیشہ کہ من زندگ بہ بی۔ ہاں؟ مردم کہ میری گڑا بادشاہی چون کن؟ گوشی من ترا نیم بادشاہی داتا، نیم بادشاہی تئی ایں۔ یک گلاس آپے سر برا۔ انسان اوقات ہمیش ایں بس۔ آپ وا کم و دیراں باز داریں، آپ مردم وا مردم پیشاب گی نا، پیشاب گے۔ خدائے قدرت آ نو واس کن کہ من پیشاب کے، پیشاب بند بو۔ پیشاب بند بو۔ اللہ رب العالمین دوبارہ ہمیں فرشتہ را حکم دا، فلان درچکے تاکارا ببر، اشارا بوارین، اشی پیشاب پچ بی۔ نو اے وہدے کہ اے تکبر کنوکیں، غرور و متکبریں بادشاہ کرا شو، آ یارا گوشتی، تکلیف چیم؟ گوشی منا یک مردیا گلاسے آپ وارینتا، من تنیگ بوتگوں، لیکن آئی روگا چی بعد نو منا پیشابا گتا، منی پیشاب بندیں۔ نو سائنی شر درداں آئیے۔ نو کیا ات؟ گوشی، ما اگہ ترا دوائی بدئیں، تئی پیشاب پچ ببی، تو منا را چی دیئے؟ فرشتہ ہما شکلی چینج آ۔ گڑا آیا گو تو چی لوٹے؟ فرشتہ گو، اے تاکارا من ترا دئیں، اشیارا بور بجا، تئی پیشاب پچ بی، لیکن شرط اشیں تو منارا وتی نیم بادشاہیا بدے۔ چو برو داتا۔ تاکہ دا وارتی کم و دیراں بعد پیشاب پچ بو، پیشاب کو۔ نو آ فرشتہ گو، ہاں؟ تکبر مکن۔ تئی بادشاہی صرف یک گلاس آپ و یک درمانی سرا۔ یک گلاس آپ و یک درمانی سرا۔ ای انسان تکبر بکن۔ ہاں؟ ورگا بھی محتاجیں، شدیگی مرگی زدائیں ایریں۔ اور پیشابی کی نظر کجا سرا سیب بدئیں۔ اے انسان تکبر بکن، اے متکبریں بادشاہ ہمودا اللہ ءِ دیما توبہ کن، سچائیں دل ءِ گوما توبہ کن کہ مرچیا چہ بعد منی توبہ ایں، من کسی سرا ظلم نہ کئیں، زیادتی نہ کئیں، کس سرا پریشان نہ کئیں۔ ہاں، اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم مردمان ہمیں چیزے نیمگا توار جا، اے ابو جہل، اے نضر بن حارث، اے مطعم بن عدی، شما اتکگے منارا بجینگائے کہ ما دینارا یلہ بدئیں، خدا را یلہ بدئیں؟ نا، بأن دین الاسلام هو السلام والقرآن هو السلام۔ دین اسلام سلامتی نامیں، سلامتی جاگہیں، قرآن بھی سلامتی نامیں۔ اور من شمارا ہمیں اسلام و ہمیں قرآن نیمگا توار جنگا ہوں۔ تو اللہ رب العالمین اے سورہ طٰہٰ ءِ ابتدائی آیاتانی توکا وتی پاکیں پیغمبر ءِ شان ہم بیان کو، واجہ پاد مبارکانی رتبہ و درجہ را بھی بیان کو، اور اللہ رب العالمین واجہ تبلیغ ذریعہ، توحید ذریعہ مردمانا بھی توار جا کہ بیائے وتارا جہنمی مہ بنائینے، بلکہ جنت حقدار بہ بنائینے۔ اللہ رب العالمین منار شمارا عمل کنگے توفیق بداں۔ وما علینا الا البلاغ المبین۔